أعزائي المشاهدين، السلام عليكم ورحمة الله، أهلا بكم. فاميليان جيشيشتن، فاميليان جيشيشتن يعني قصص عائلية. Hier lernen Sie über die Familie sprechen. يعني سوف نتعلم أن نتحدث عن العائلة. Fotos und Personen beschreiben. يعني وصف صور وأشخاص. Jemanden beglückwünschen, jemanden einladen. Jemanden معناها يعني شخص ما، وهنا وقع في الأكوزاتيف يعني مفعول به، لذلك قلنا jemanden. بجلوك wünschen يعني نهنيه، و einladen يعني ندعوه. Die eigene Meinung ausdrücken يعني التعبير عن الرأي الشخصي. ففي البداية سوف أقرأ النص. Jacqueline's Familie يعني عائلة جاكلين. Sehen Sie Foto 1 an und lesen Sie den Text. Wer ist Jacqueline? يعني سوف نرى هذه الصورة ونقرأ النص لكي نعرف من هي جاكلين، يعني أين تجلس جاكلين. Ich heiße Jacqueline Fischer-Saalfeld. Das Foto von unserer Familie haben wir letzten Sommer auf Vaters 60. Geburtstag gemacht. Auf dem Foto sitze ich mit meinem Sohn Lukas in der Mitte, hinter meinem Schwager Marco und seinem Hund Rudi. Mein Vater Günther steht oben rechts. Daneben, das ist meine Mutter, Marianne Saalfeld. Ihr Geburtsjahr ist 1959. Sie ist 6 Jahre jünger als mein Vater. Meine Eltern wohnen jetzt in Potsdam. Sie sind sehr stolz auf ihre 3 Enkelkinder und freuen sich immer über Besuch. Und die Enkel sind gerne bei Oma und Opa. Mein Bruder Matthias steht hinten in der Mitte neben meiner Mutter. Links hinten stehen meine Schwester Karina und ihr Mann Jan Kowalski. Karina ist 2 Jahre jünger als ich. Unten rechts sitzt meine Schwester Tonia mit ihrer Tochter. هذا كان النص. فأين تجلس جاكلين؟ والآن سوف أترجم النص. Ich heiße Jacqueline Fischer-Saalfeld. يعني أنا اسمي جاكلين فيشر-زالفيلد. Das Foto von unserer Familie haben wir letzten Sommer auf Vaters 60. Geburtstag gemacht. يعني هذه الصورة كانت في الصيف الماضي عندما احتفل والدها بعيد ميلاده 60. Auf dem Foto sitze ich mit meinem Sohn Lukas in der Mitte, hinter meinem Schwager Marco und seinem Hund Rudi. يعني في الصورة أجلس أنا مع ابني لوكاس في الوسط خلف زوج أختي، يعني شفاقة هو زوج الأخت ماركو، وخلف كلبه رودي، يعني الكلب اسمه رودي. Mein Vater Günther steht oben rechts. يعني والدي اسمه جونتر يقف فوق على اليمين. Daneben, das ist meine Mutter. وبجانبه هذه أمي. Marianne Saalfeld. اسمها Marianne Saalfeld. Ihr Geburtsjahr ist 1959. يعني سنة ميلادها هي 1959. Sie ist 6 Jahre jünger als mein Vater.
وهي أصغر من والدي ب6 سنين. meine Eltern wohnen jetzt in Potsdam. يعني والداي يسكنان الآن في مدينة بوتسدام. Sie sind sehr stolz auf ihre 3 Enkelkinder. يعني والداي فخوران جدا بالأحفاد الثلاثة. Und freuen sich immer über Besuch. وهم سعيدان دائما بالزيارة. Und die Enkel sind gerne bei Oma und Opa. والأحفاد أيضا يحبون أن يكونوا عند الجد والجدة. Mein Bruder Matthias steht hinten in der Mitte neben meiner Mutter. يعني أخي اسمه ماتياس يقف في الخلف في الوسط بجانب والدتي. Links hinten steht meine Schwester Karina und ihr Mann Jan Kowalski. وعلى اليسار في الخلف تقف أختي كارينا وزوجها يان كوفالسكي. كارينا ist 2 Jahre jünger als ich. وكارينا هي أصغر مني بسنتين. Unten rechts sitzt meine Schwester Tonia mit ihrer Tochter. وفي الأسفل على اليمين تجلس أختي تونيا مع ابنتها. وهنا ب Wer steht wo beschreiben Sie. وهنا يجب أن نقول من يجلس أين أو من يقف أين، يعني شرح الصورة كما هو في النص. هذا كان صفحة 30 زائد نمرة 30، والآن صفحة 31 زائد نمرة 31. نمرة 2 Über die Familie sprechen. أنا أتكلم عن العائلة. هذا السؤال هو سماعي hören، فيجب سماع النص والإجابة عليه. ب أيضا سماعي. رقم 3 Und Ihre Familie. Erzählen Sie. يعني أنتم تكلموا عن عائلاتكم، يعني كم هو عدد إخوتكم، أين تسكنون، يعني وبشكل عام كما هو هنا موضح. مثلا Ich habe einen Mann, eine Frau, einen Partner, eine Partnerin. يعني أنا عندي رجل أو عندي امرأة، عندي شريك أو شريكة. Ich habe ein Kind. Ich habe 2 Kinder, ich habe 3 Kinder, ich habe keine Kinder. يعني عندي طفل، عندي طفلان، عندي 3 أطفال أو لا يوجد عندي أطفال. Ich habe eine Tochter. Ich habe 2 Töchter. يعني عندي ابنة أو عندي ابنتان. Ich habe einen Sohn. Ich habe 2 Söhne. يعني عندي ابن أو عندي ابنان. Ich habe einen Bruder. أو ich habe 2 Brüder. يعني عندي أخ أو عندي أخان. Ich habe eine Schwester. Ich habe 2 Schwestern. يعني عندي أخت واحدة أو عندي أختان. Ich lebe bei meinen Eltern. يعني أسكن عند والدي. أو ich lebe mit meinem Partner. أنا أعيش مع شريكي. Ich lebe mit meiner Partnerin. أنا أعيش مع شريكتي. Ich lebe allein. أعيش لوحدي. Ich bin single. يعني أنا أعزب. أو ich bin ledig. أيضا أعزب. ولكن الفرق بين single وليدك، يعني single يعني غير متزوج ولا يوجد عنده صاحبة أو لا يوجد عندها صاحب، يعني بدون صديق. وليدك هو يعني غير متزوج ولكن ممكن أن يكون لديه صديقة أو
هي يكون لديها صديق. هذا هو الفرق، يعني لديك ممكن أن يكون هناك ارتباط يعني، ولكن بدون زواج، ولكن سينجل يعني لا يوجد لا ارتباط لا بزواج ولا بغيره. Ich bin verheiratet. Anna متزوج. Ich bin geschieden. Anna مطلق. Ich bin verwitwet. يعني أرمل. فطبعا كل واحد يستطيع أن يتكلم عن نفسه على نفس النهج. والآن صفحة 32 زايت نمبر 32. Meine Verwandten يعني أقاربي. Familienwörter wiederholen يعني سوف نكرر الكلمات المتعلقة بالعائلة. Ergänzen Sie die fehlenden Wörter يعني هنا نكمل الكلمات الناقصة. أول كلمة هنا mein Vater يعني من هو من أفراد العائلة، زائد mein Vater والدي، gleich يعني يساوي meine Eltern يعني الوالدين، وطبعا الأم يعني Mutter. meine Mutter plus mein Vater gleich meine Eltern. meine Tochter plus ماذا يساوي meine ماذا. meine Tochter plus mein Sohn gleich meine Kinder يعني ابنتي زائد ابني يساوي أبنائي أو أولادي أو أطفالي. meine Schwiegermutter plus ماذا يساوي meine Schwiegereltern. Schwiegereltern وهم يعني والد ووالدة الزوجة أو الزوج. فهنا meine Schwiegermutter plus mein Schwiegervater gleich meine Schwiegereltern. Schwiegermutter, Schwiegervater. يعني والدة زوجتي تسمى Schwiegermutter ووالد زوجتي يسمى Schwiegervater. وهنا ماذا plus mein Bruder gleich meine Geschwister يعني زائد أخي يساوي إخوتي وهي أختي. meine Schwester meine Schwester plus mein Bruder gleich meine Geschwister. وهنا B لرنتب يعني كنصيحة للتعليم. دي تانت و دي أونكل. تانت يعني العمة أو الخالة. دي أونكل العم أو الخال. دي نيختة و دي نفة. نيختة يعني ابنة الأخ أو ابنة الأخت، ونفة هو ابن الأخ أو ابن الأخت. دي كوزينة و دي كوزان يعني ابنة العم وابن العم أو ابنة الخال أو ابن الخال. فهنا ينطق كوزا ابن العم ولا نقول كوزين، نقول كوزا. وهنا لنأتي إلى القاعدة الأولى في هذا الدرس. اس أم نومن يعني حرف الاس في نهاية الاسم. Wer gehört zu wem؟ Fragen und antworten Sie. فهنا يعني wer gehört zu wem يعني من تابع لمن. Fragen und antworten Sie يعني اسأل وجاوب. فهذه القاعدة لها علاقة بالجينيتيف وهو المضاف إليه الجينيتيف. فالجملة الأولى Ist das die Tochter von Tonia؟ Ist das die Tochter von Tonia؟ هل هذه ابنة تونيا؟ فكيف ممكن أن نحول هذه الجملة إلى جملة بالجينيتيف مضاف إليه؟ نحول هذه الجملة هكذا. Ist das Tonias Tochter؟ Ist das Tonias Tochter؟ فأضفنا إلى اسم تونيا حرف S، فأصبحت الجملة هل هذه ابنة تونيا؟ Ist das Tonias Tochter؟ فالجواب يا
Das ist Tonias Tochter. Yani hadafna von wa hadafna harf s ala al-ism fa asbahat al-jumla genitiv. الجملة الثانية ist das der Hund von Marco. هل هذا الكلب من ماركو؟ فنحولها إلى genitiv تصبح هكذا. Ist das Marcos Hund? Ist das Marcos Hund? هل هذا كلب ماركو؟ فنقول مثلا ja, das ist Marcos Hund أو nein, das ist nicht Marcos Hund. ثلاثة sind das Günthers und Marianes Kinder? Sind das Günthers und Marianes Kinder? هنا هذه الجملة موضوعة بالجينيتيف. فالجواب ja, das sind Günthers und Marianes Kinder. أو nein, das sind nicht Günthers und Marianes Kinder. Ist das die Frau von Marco? هل هذه زوجة ماركو؟ بالجينيتيف تصبح Ist das Marcos Frau? Ist das Marcos Frau? هل هذه زوجة ماركو؟ Ja, das ist Marcos Frau. نعم, هذه زوجة ماركو. أو nein, das ist nicht Marcos Frau. يعني هذه ليست زوجة ماركو. رقم خمسة. Ist das der Schwiegersohn von Günther? Ist das der Schwiegersohn von Günther? يعني هل هذا صهر Günther؟ فبالجينيتيف تصبح الجملة Ist das Günthers Schwiegersohn? Ist das Günthers Schwiegersohn? فالجواب Ja, das ist Günthers Schwiegersohn أو Nein, das ist nicht Günthers Schwiegersohn. هذه هي القاعدة بالنسبة لحرف الاس عندما نضيفه على الاسم فيصبح للملكية وهذا يسمى genitive في القواعد بالعربي المضاف إليه. رقم ثلاثة Über Fotos sprechen zeigen Sie Fotos von Ihrer Familie fragen und antworten Sie. يعني أن نتحدث عن الصور يعني كل واحد يأتي بصورة للعائلة ويشرح عن الصورة ويقول هذا والدي والدتي وكالتالي فطبعا الشرح سوف يكون كما كان في النص الذي قرأناه قبل قليل وهنا توجد كلمات للمساعدة مثلا wer ist das من هذا daneben بجانب أو vorn في الأمام da hinten في الخلف rechts يمين links يسار in der Mitte في الوسط hier هنا das ist أو das sind هذا هو أو هؤلاء هم meine Urgroßeltern unsere Urgroßeltern يعني هم والد ووالدة الجد meine Großeltern أو unsere Großeltern يعني أجدادي أو أجدادنا وكالتالي يعني يجب علينا أن نحفظ هذه الكلمات فكما تشاهدون هنا يعني نستعمل mine و meine ويعني هذه سوف تكون القاعدة في هذا الدرس possessive pronomen يعني ضمائر الملكية والمطلوب منكم هنا رقم أربعة markieren Sie im Text auf Seite 30 die possessive Artikel im Dativ يعني يجب علينا أن نعلم الضمائر الملكية في الداتيف وهو المجرور صفحة 30 في النص فحتى نعرف كيف نصرف ضمائر الملكية بالداتيف يجب أن نعرف ما هي ضمائر الملكية أولا لكل ضمير شخصي يوجد ضمير ملكية ضمائر شخصية هي ich du er sie es wir ihr, sie و sie وطبعا هذه الضمائر معروفة لكم أخذناها بالمستوى الأول فضمير الملكية ich أنا إذا كان الشيء الذي
أملكه مذكر أو محايد في حالة نومناتيف يعني في حالة الاسم غير مصرف فأقول mine. Du dein. Er sein. Sie ihr. Es sein. Wir unser. Ihr euer. Sie ihr. هذا للمذكر والمحايد يعني ماسكولين ونويترال. بالمؤنث والجمع يعني اف فيمينين و بي ال بلورال ich تصبح meine du deine er seine sie ihre es seine wir unsere ihr eure sie ihre. فهذه هي ضمائر الملكية بنومناتيف للمذكر المحايد المؤنث والجمع. والآن كيف تصبح في الداتيف بالمجرور؟ طبعا حتى نعرف كيف تصبح بالمجرور يجب أن نعرف أولا القاعدة الأساسية للأرتيكل في الداتيف. يعني توجد الحالات الأربعة دي في فيلا وشرحت عنها في دروس ماضية. ومن هذه الحالات الحالة الثالثة وهي داتيف المجرور. كيف تصبح أدوات التعريف في المجرور؟ فعندما نحفظ أدوات التعريف في المجرور فسوف يسهل علينا تعلم ضمائر الملكية في المجرور، وهي كالتالي: der للمذكر تصبح dem، دي مؤنث تصبح ديا، داس تصبح ديم، ودي للجمع تصبح دين. يعني هذه القاعدة: المجرور داتيف أرتيكل لأدوات التعريف. فعندما نرى هنا بأن ديا تصبح ديم ودي ديا، داس ديم ودي للجمع دين، فنعرف هنا النهايات. يعني هنا النهاية AM، هنا AR، AM و AN. هذه النهايات مهمة جدا حتى نعرف تصريف ضمائر الملكية بالداتيف. فتصبح هكذا: أولا كجملة عادية بالنومناتيف Das ist mein Sohn، هذا ابني. هنا mein جاء ضمير ملكية للمذكر زون وهو ديا زون مذكر، وهذه الجملة تعتبر يعني جملة في نومناتيف جملة اسمية غير مصرفة. Das ist mein Kind، هذا طفلي. Kind طفل يأخذ das يعني محايد، فهنا أقول mein Kind. Das ist mein Kind أيضا نومناتيف. الآن كيف تصبح هذه الجمل جمل بالداتيف جمل مجرورة؟ تصبح هكذا: إذا قلت Ich spiele mit meinem Sohn Fußball. Ich spiele mit meinem Sohn Fußball. يعني أنا ألعب كرة القدم مع ابني. فهنا قلنا meinem. طبعا جاءت مجرورة لأن ماين سبقها حرف جر وهو مت، وهنا أضفنا حرف AM يعني ماين، وأضفنا عليها حرف AM، وAM أخذناها من ديم، أخذنا AM من ديم لأن المذكر دي تصبح ديم، فنضيف حرف AM على ماين فتصبح ماينم زون. الجملة الثانية: Ich spiele mit meinem Kind Fußball. فهنا قلت mit meinem Kind. Kind هو محايد يأخذ das، والمحايد ماذا يصبح؟ يصبح أيضا dem، فنأخذ am
ونضع EM في نهاية mein فتصبح meinem. ومثال آخر على المؤنث: Ich gehe mit meiner Freundin spazieren. Ich gehe mit meiner Freundin spazieren. يعني أنا أذهب للتنزه مع صديقتي. فهنا قلنا meine يعني أضفنا er. لماذا؟ لأن دي بالمؤنث تصبح der، فأخذنا حرف er وضعناه في نهاية كلمة mein فأصبحت meine. وبالجمع ich gehe mit meinen Kindern spazieren. Ich gehe mit meinen Kindern spazieren. يعني أنا أذهب للتنزه مع أطفالي. فهنا قلنا meinen. لماذا؟ لأن دي تصبح den بالجمع، فأخذنا an وضعنا آخر كلمة mein فأصبحت meinen. وهنا اسم kinder الأطفال أضفنا له حرف n، لأن هذه قاعدة بالنسبة للجمع في الداتيف، يجب أن نضيف أيضا حرف n أو an للاسم إلا إذا كان الجمع ينتهي بحرف n فلا نضيف حرف n، أو إذا كان ينتهي بحرف s فلا نضيف n، مثلا autos فلا نضيف حرف n. فهذه القاعدة، فيجب أن نعرف أولا تصريف الارتكل أدوات التعريف في داتيف، وثم نستطيع أن نصرف ضمائر الملكية حسب هذه القاعدة. فالجدول يصبح هكذا: ich mein meine meinem meiner meinen du dein deine deinem deiner deinen er sein seine seinem seiner seinen sie ihr ihre ihrem ihrer ihren es sein seine seinem seiner seinen wir unser unsere unserem unserer unseren ihr euer eure eurem eurer euren sie hum wa sie hadratukum aw hadratuka ihr ihre ihrem ihrer ihren. والآن صفحة رقم 33 Seite Nummer 33 Nummer 5. Wie geht's denn? Fragen und antworten Sie. Wie geht's denn? يعني كيف الحال إذن؟ وهنا denn نستعملها دائما عندما نؤكد على السؤال أو نؤكد اهتمامنا بالشيء الذي نسأل عنه. فنسأل هكذا مثلا: Wie geht's denn Ihrem Vater? Wie geht's denn Ihrem Vater? فهنا نسأل يعني كيف حال والدك أو والد حضرتك، لأننا هنا كتبنا إيرم بحرف كبير، يعني حرف إي هو كبير، فهذا يدل على صيغة الاحترام. Wie geht's denn Ihrem Vater? أو wie geht's denn Ihrem Bruder? Wie geht's denn Ihrem Sohn? فهنا قلنا Ihrem. لماذا؟ لأن Vater وBruder وSohn كلها أسماء مذكرة، فقلنا المذكر يعني der للمذكر تصبح dem، فهنا وضعنا حرف EM Ihrem. ونستطيع أن نسأل أيضا: Wie geht's denn deinem Vater? Deinem Bruder, deinem Sohn. هنا dein تصبح deinem. وإذا كان مؤنث نسأل: Wie geht's denn ihrer Mutter, ihrer Schwester, ihrer Tochter? أو Wie geht's denn deiner Mutter, deiner Schwester, deiner Tochter?
فكما قلنا المؤنث يصبح دير بالداتيف، فنأخذ إير فداين تصبح داينا وإير تصبح إيرا. وإذا كان جمع فنقول في جيتس دين إيرن إلتان إيرن كندان إيرن جيشفستان، أو في جيتس دين داينن إلتان داينن كندان داينن جيشفستان. فإلتن يعني الوالدان، كندا هم الأطفال، وجيشفستا هم الأخوة. فهنا بالجمع كما قلنا دي تصبح دين بالداتيف، فنأخذ حرف اي ان نضيفه على داين أو إير فتصبح إيرن أو داينن. يعني هذه هي القاعدة. السؤال السادس partner interviews. Fragen Sie Ihre Partnerin, Ihren Partner und berichten Sie. فهنا يعني نعمل لقاء مثلا مع الزملاء ونسأل هذه الأسئلة ولنرى ما هو الرد. مثلا سؤال أول mit wem gehen Sie ins Kino? Mit wem؟ مع من تذهب إلى السينما؟ مثلا am liebsten gehe ich mit meiner Freundin ins Kino. يعني أفضل أن أذهب مع صديقتي إلى السينما. Mit wem machst du Sport؟ مع من تمارس الرياضة؟ مثلا meistens mache ich mit meinem Bruder Sport. يعني على الأغلب أمارس الرياضة مع أخي. Mit wem fährst du in den Urlaub؟ يعني مع من تذهب في العطلة؟ مثلا am liebsten fahre ich mit meiner Familie in den Urlaub، يعني أفضل أن أذهب مع العائلة في الإجازة. Mit wem arbeiten Sie im Büro؟ Mit wem arbeiten Sie im Büro؟ يعني مع من تعمل في المكتب؟ مثلا ich arbeite mit meinem Chef und meinen Kollegen، يعني أعمل مع مديري ومع زملائي على سبيل المثال. فهذه طبعا أسئلة وأجوبة، يعني أنتم تستطيعون أن تجيبوا كما تشاءون. هذا السؤال السادس. السؤال السابع familien rätsel wer ist das، يعني لغز عائلي من هذا. فهنا سوف نقرأ اللغز ونبحث عن الإجابة. Es ist nicht mein Bruder, es ist nicht meine Schwester, aber es ist ein Kind von meinen Eltern. Wer kann das sein؟ يعني هو ليس أخي وليس أختي ولكنه طفل لوالدي، فمن هو؟ فالذي يعرف الإجابة يكتب الإجابة في التعليقات. رقم ثمانية Meine Familie und ich schreiben Sie einen Ich-Text. يعني أنا وعائلتي، ويعني سوف نكتب عن العائلة، يعني كل واحد يكتب عن نفسه وعن عائلته، يعني كم له أخ أو أخت أو أبناء بنات وكالتالي. يعني هذه وظيفة منزلية. Seite Nummer 34 صفحة 34 Nummer 9 Eine Einladung يعني دعوة. Wichtige Informationen in einer Einladung unterstreichen Sie und vergleichen Sie im Kurs. يعني معلومات مهمة عندما نكتب دعوة. وهنا كما تشاهدون هذه رسالة قصيرة، وفي هذه الرسالة يدعو شخص أشخاص لعيد ميلاده. فسوف نقرأ هذه الرسالة، وطبعا مطلوب منكم كتابة رسالة على هذا النهج. Liebe Familie, liebe Freunde, zu meinem 60. Geburtstag lade ich euch ganz herzlich ein.
Die Geburtstagfeier findet in der Gaststätte Stadtgarten, Luisenstraße 13 statt. Bitte kommt am 18.08. ab 18 Uhr und bringt gute Laune mit. Herzliche Grüße, euer Günther. هذه كانت الدعوة والآن سوف أترجم. Liebe Familie, liebe Freunde. يعني عائلتي العزيزة وأصدقائي الأعزاء. Zu meinem 60. Geburtstag, يعني العيد ميلادي 60. وهنا نقول Zu meinem 60. أو 60. Geburtstag. يعني 60. فجاءت هنا داتيف لأنه جاء حرف zu وهو حرف جر فقلنا هنا meinem. لماذا قلنا meinem؟ meinem هو possessive pronomen يعني ضمير ملكية أضفنا im لأن Geburtstag هو مذكر وجاء بالداتيف فلذلك قلنا meinem. Lade ich euch ganz herzlich ein يعني أدعوكم من كل قلبي. Die Geburtstagfeier findet in der Gaststätte Stadtgarten, Luisenstraße 13 statt. يعني سوف يكون الاحتفال في المطعم. Gaststätte يعني معنى أيضا مطعم. واسم المطعم Stadtgarten يعني حديقة المدينة. واسم الشارع Luisenstraße. وهنا findet statt وهو من فعل stattfinden. findet statt معناها يعني سوف يكون هناك فيعني سوف يكون الاحتفال في هذا المطعم في لويزنشتراسة رقم 13. Bitte kommt am 18.08. ab 18 Uhr يعني تعالوا بالثامن عشر من الشهر الثامن الساعة السادسة مساء und bringt gute Laune mit يعني اجلبوا معكم المزاج الجيد. Herzliche Grüße, euer Günther. يعني تحيات قلبية, euer Günther. هذه كانت الدعوة ومطلوب منكم أن تكتبوا دعوة شبيهة لها. رقم 10, Nummer 10. Was schenken Sie wem zum Geburtstag? Üben Sie. يعني من تهدون ماذا في عيد ميلاده؟ فهنا, was schenkst du deinem Vater? Was schenkst du deinem Vater? ماذا تهدي والدك؟ أو Was schenkst du deiner Oma? جدتك؟ Was schenken wir unseren Eltern? ماذا نهدي والدانا؟ Was schenkt ihr eure Tante? ماذا تهدون عمتكم أو خالتكم؟ مثلا ein Buch, كتاب, einen Blumenstrauß, باقة ورد, eine CD, Schokolade, eine Reise, رحلة, ein Hemd, قميص. فهذه أيضا يعني تعتبر وظيفة منزلية. Seite Nummer 34 يعني صفحة رقم 34. Nummer 11. Lippentraining. B. M. V. Hören und üben Sie die Laute. يعني هنا Lippentraining معناها تدريب الشفتان. وهذه الحروف التي سوف نتدرب عليها وهي حرف B. M. V. سوف أقرأ وأنتم تعيدون ما أقرأه حتى يعني تعرفوا كيف تنطق هذه الحروف. أولا حرف ب برو برودا بيلد. هنا بالنسبة لحرف R فأنا نطقته يعني حرف R. البعض ينطقه إغ وكلتا الحالتان صحيحتان يعني بيغو أو بيرو بغودة أو برودة فكلتا الحالتان صحيحتان. بالنسبة لحرف R هو ينطق R في بايرن بافاريا في النمسا وفي سويسرا وحرف إغ ينطق في باقي أنحاء ألمانيا.
يعني كلتا الحالتان صحيحتان ولكم الخيار، أنتم تختارون ما تقولون إر أو إغ. فإر هو ليس بخطأ، يعني هو أيضا صحيح نطق حرف إر. فسوف أقرأ لكم هذه الكلمات اليوم بحرف إغ وليس إر. بيغو بيغو برودة برودة بلد بلد. In meinem Büro steht ein Bild von meinem Bruder. In meinem Büro steht ein Bild von meinem Bruder. Und jetzt M. Meine Mutter mit Maximilian Mika. Hier ist meine Mutter mit Maximilian und Mika. Jetzt V. وهنا المقصود به يعني حرف ال V بالألمانية وهو بالإنجليزي W هو ينطق مثل V باللغة الإنجليزية. وهذا التمرين حتى يعني تعرفوا كيف ينطق هذا الحرف باللغة الألمانية حرف V. Wem wollen Wochenende wandern? Mit wem wollen wir am Wochenende wandern gehen? Bratwurst, Brötchen, Weißwurst, Weißbrot, Weißbier. Mein Bruder mag Bratwurst mit Brötchen oder Weißwurst mit Weißbrot und Weißbier. مطلوب منكم أن تقولوا هذا النص بسرعة. Mein Bruder mag Bratwurst mit Brötchen oder Weißwurst mit Weißbrot und Weißbier. Mein Bruder mag Bratwurst mit Brötchen oder Weißwurst mit Weißbrot und Weißbier. والآن Frage Nummer 12. Was ist eine Familie für Sie? Sprechen Sie im Kurs. وهنا يعني تتحدثون ما هي العائلة بالنسبة لكم؟ يعني كل واحد يتحدث عن نفسه. ما هي العائلة؟ الوالدان، الأخوة، الأخوات، الأبناء وكذلك. Seite Nummer 35. Au pair. Arbeiten und Fremdsprachen lernen in einer Familie. يعني العمل وتعلم أيضا لغة أجنبية في عائلة أو مع عائلة. Au pair هم الشباب وعلى الأغلب هم فتيات يذهبن إلى الدول ويعملن في البيوت لتربية الطفل وطبعا للمساعدة في أعمال المنزل. ولهذه المهنة توجد قوانين محددة، يعني كم ساعة يجب عليهم العمل وما هو المطلوب من العائلة التي يعملون لديها وكالتالي. ففي النصوص سوف نقرأ النصوص، وفي هذه النصوص توجد المعلومات الكاملة عن هذه المهنة كأوبيا، ما هو المطلوب وما هي القوانين. سوف أقرأ لكم النصوص. Als au pair arbeiten. Viele junge Menschen auf der ganzen Welt tun es. Sie fahren nach Brasilien, China, England oder in die USA. Sie kommen nach Deutschland, Österreich und in die Schweiz. Sie lernen fremde Sprachen und Kulturen kennen. Und das Beste, es kostet wenig und man bekommt sogar ein bisschen Geld. Das gibt's gar nicht, doch. Es heißt Au pair.
In Deutschland gibt es etwa 30.000 Au-pairs. In der Schweiz mehr als 15.000. Hier ein paar wichtige Informationen. Was machen Au-pairs? Sie wohnen in einer Familie. Sie singen, spielen und basteln mit den Kindern oder helfen bei den Hausaufgaben und sie räumen das Kinderzimmer auf. Aber auch spülen, staubsaugen, bügeln und sonstige Hilfe bei der Hausarbeit kann zu ihren Aufgaben gehören. Die maximale Arbeitszeit beträgt 30 Stunden in der Woche inklusive Babysitting. Was verdienen Au-pairs? Die Familie bezahlt die Krankenversicherung und eine Unfallversicherung. Als Au-pair verdient man etwa 260 Euro Taschengeld im Monat und hat anderthalb Tage pro Woche frei. Die Au-pairs müssen die Sprache der Familie sprechen und können einen Sprachkurs besuchen. Unterkunft und Verpflegung bei der Familie sind kostenlos. Sie bekommen ein Zimmer und 4 Wochen Urlaub im Jahr. In der Schweiz verdient man als Au-pair 790 Franken Taschengeld und die Familie bezahlt die Hälfte vom Sprachkurs. Wer kann als Au-pair arbeiten? In Deutschland muss ein Au-pair zwischen 18 und 24 Jahre alt sein. Sie oder er darf ein Jahr bei der Familie bleiben. Die Reisekosten muss man selbst bezahlen. Es gibt in Deutschland etwa 300 Au-pair-Agenturen, die Listen mit Familien haben und die Vermittlung übernehmen. Ein Trend ist Au-pair 50+. Für Menschen über 50, auch viele ältere Menschen, finden die Arbeit als Au-pair attraktiv. Welche Probleme gibt es? Manchmal passen die Au-pairs und die Familie nicht zusammen. Sie haben andere Ideen von Ordnung, Arbeit und Kindererziehung. Manche Familien wollen nur eine billige Arbeitskraft. Manchmal gibt es Probleme mit der Sprache. Für viele Au-pairs ist es die erste Arbeit und der erste Aufenthalt im Ausland. Sie haben Heimweh oder fühlen sich nicht wohl in der Familie oder in dem Land. هذا كان النص وتوجد أسئلة على هذا النص هنا تسيه Welche 5 Informationen sind für Sie wichtig? Vergleichen Sie im Kurs. يعني ما هي الخمس معلومات المهمة لكم وطبعا تناقشون في الكورس عن هذه المعلومات Der Kontakt mit einer Au-pair-Agentur. Welche Fragen kann man stellen? Sammeln Sie im Kurs. يعني إذا أردتم أن تراسلوا إحدى المكاتب المسؤولة عن الأوبير ما هي الأسئلة التي سوف تطرحونها؟ Seite Nummer 36. Ein mysteriöser Fall. يعني واقعة غامضة أو حالة غامضة. Einen Artikel lesen. فسوف نقرأ المقال ثم نجيب على الأسئلة. Au pair vermisst. وهنا vermisst معناه يعني مفقود. يعني إحدى الفتيات التي تعمل كأو pair فقدت. وهذا هو عنوان المقالة. فسوف أقرأ المقال وأترجم. Wer hat diese Frau gesehen? من رأى هذه المرأة؟ Marie M., 19, aus Georgien, ist seit 6 Wochen Au-pair bei Familie Schirmer. هنا ماري عمرها 19 عاما من جورجيا
وهي لها 6 أسابيع تعمل عند عائلة شيرما. Seit Montag, dem 23.04. vermisst sie die Familie. يعني منذ يوم الاثنين وهو 23 من الشهر الرابع افتقدت العائلة هذه الفتاة. Marie M. ist weg. Sie hatte am Sonntag einen halben Tag frei und ist nicht zurückgekommen. يعني ماري ذهبت وكان لديها يوم الأحد نصف يوم استراحة ولكنها لم تعود. Ihr Handy ist aus. يعني هاتفها النقال مغلق. Die Familie macht sich große Sorgen und hat am Mittwochmorgen die Polizei in Freiburg alarmiert. يعني العائلة قلقة واتصلت يوم الأربعاء في الصباح بالشرطة في مدينة فرايبورغ. Herr Schirmer meint, dass sie mit einem weißen Fahrrad unterwegs ist. سيد شيرمر يعني أو يقول بأنها ذهبت بدراجة هوائية لونها أبيض. sagt, dass die Familie vor einem großen Rätsel steht. وهو يقول بأن العائلة تقف أمام لغز كبير. Wir können uns das nicht erklären. يعني بما معناه لا نستطيع فهم هذا الشيء الذي حدث. Sie hat sich so wohl gefühlt bei uns. يعني كانت في ارتياح كامل عندنا. sagt, dass Marie seit 3 Wochen einen neuen Freund hat. ويقول بأن ماري لديها صديق منذ 3 أسابيع. studiert Informatik in Stuttgart und ist 20 Jahre alt. أنه يدرس برمجة أو علوم الكمبيوتر أو تكنولوجيا المعلومات في شتوتغارت في مدينة شتوتغارت وأن عمره 20 عاما. Herr Schirmer kennt aber seinen Namen nicht. ولكن السيد شيرمر لا يعرف اسم هذا الصديق. Frau Schirmer berichtet, dass sie Marie mit ihrem neuen Freund letzten Sonntag in einem Café gesehen hat. السيدة شيرمر تقول بأنها رأت ماري مع صديقها الجديد يوم الأحد الماضي في القهوة. Sie haben sich an der Volkshochschule kennengelernt. يعني هم تعرفوا على بعض في المدرسة الشعبية العليا. unterrichtet dort einen Informatikkurs. يعني هو يدرس هناك دورة للبرمجة. Gestern hat die Polizei die Sprachkursteilnehmer in der Volkshochschule befragt und den Freund gefunden. البارحة سألت الشرطة الطلاب في دورة اللغة تعليم اللغة في المدرسة الشعبية العليا ووجدت الصديق. hat gesagt, dass sie auch seit einer Woche nicht gesehen hat. وهو قال أيضا بأنه لم يرها منذ أسبوع. Marie ist groß, hat lange blonde Haare und trägt eine hellblaue Bluse und weiße Jeans. يعني Marie إنها طويلة ولها شعر أشقر طويل وترتدي قميص أزرق فاتح وبنطال جينز أبيض. Frau Schirmer sagt, Marie, bitte melde dich. Der kleine Jonas vermisst dich sehr. وتقول السيدة شيما يعني بما معناه أعلمينا أين أنت فيونس ابنها الصغير يشتاق لها جدا. فهذا هو النص والأسئلة لهذا النص هي:
Sammeln Sie Zeitangaben. هنا نريد أن نعرف الأوقات. متى حدث ماذا؟ 1. Seit wann vermisst die Familie Marie? يعني منذ متى تفتقد العائلة ماري؟ 2. Wann hat die Familie die Polizei alarmiert? يعني متى أخبرت العائلة الشرطة؟ 3. Wann war Marie mit ihrem neuen Freund im Café? متى كانت ماري مع صديقها الجديد في القهوة؟ 4. Wann war die Polizei in der Volkshochschule? يعني متى كانت الشرطة في المدرسة الشعبية العليا؟ فمطلوب منكم طبعا أن تجدوا هذه الأوقات. C. Lesen Sie die Zeitungsmeldung und sammeln Sie Informationen über Marie. يعني تقرؤون هذا النص وجمعوا معلومات عن ماري. Nummer 2. Textstellen finden. Notieren Sie die Informationen aus dem Artikel. 1. Womit war Marie unterwegs? يعني بماذا كانت هي على الطريق؟ Unterwegs معناها يعني على الطريق. ماذا كان معها عندما كانت على الطريق؟ Wie reagiert die Familie? يعني كيف كانت ردة فعل العائلة؟ Mit wem war sie im Café? مع من كانت هي في القهوة؟ يعني هذه الأسئلة والأجوبة موجودة في النص. B. Ergänzen Sie die Regel. هنا توجد قاعدة في هذا الدرس وهذه القاعدة عن الأديكتيف عن الصفة. Regel. Adjektive im Dativ haben die Endung was؟ يعني عندما تكون الصفات مجرورة يعني بالداتيف ماذا تكون في نهايات هذه الصفات؟ فالنهاية دائما تكون حرف an، يعني نضع دائما حرف an. مثلا هنا كمثال mit einer schwarzen Hose، mit einer schwarzen Hose يعني مع بنطال أسود، وهنا schwarz أصبحت schwarzen يعني أضفنا an. فسوف أشرح لكم عن هذه القاعدة الآن، يعني سوف أشرح شرح كامل كيف تصرف الصفات بالداتيف. بالنسبة للداتيف المجرور مثلا Der Stift gehört dem großen Mann. Der Stift gehört dem großen Mann. يعني القلم ملك الرجل الكبير أو الطويل. فهنا وضعنا en في نهاية الصفة فأصبحت großen. وإذا كان نكرة فنقول Der Stift gehört einem großen Mann. Der Stift gehört einem großen Mann. فطبعا قلنا einem وقلنا dem Mann لأن der تصبح dem بالمجرور. يعني المذكر يصبح dem في المجرور. فقلنا dem Mann وأينم مان. Dem großen Mann, einem großen Mann. يعني وضعنا en. وإذا لا يوجد أرتكل فنقول großem Mann, großem Mann. وهنا وضعنا em لأن der تصبح dem بالداتيف. فنقول großem Mann. بالنسبة لدي دي تصبح der بالداتيف. فمثلا Der Mann ist mit der schönen Frau zusammen. Der Mann ist mit der schönen Frau zusammen. يعني الرجل مع المرأة الجميلة. فهنا قلنا Der schönen Frau. Der schönen Frau. ووضعنا en في نهاية الصفة.
ودي طبعا لأن دي تصبح دي بالداتيف. وإذا كان نكرة فنقول دي مان است مت أينا شونن فراو تزامن. Der Mann ist mit einer schönen Frau zusammen. يعني الرجل مع امرأة جميلة. ونفس الشيء وضعنا إن في نهاية الصفة. وإذا لا يوجد أرتكل فنقول schöne Frau. يعني der Mann ist mit schöner Frau zusammen. Der Mann ist mit schöner Frau zusammen. لأنه لا يوجد أرتكل فوضعنا الأرتكل في نهاية الصفة فصارت schöne Frau. وبالنسبة ل das المحايد مثلا Ich fahre mit dem roten Auto. Ich fahre mit dem roten Auto. هنا das تصبح dem بالداتيف فقلنا mit dem roten Auto. فأخذت أيضا روت أصبحت روتن أي إن. وإذا كان نكرة فأقول Ich fahre mit einem roten Auto. Ich fahre mit einem roten Auto. يعني أنا أقود سيارة حمراء. ونفس الشيء وضعنا إن. وبدون أرتكل نقول Ich fahre mit rotem Auto. Ich fahre mit rotem Auto. أقود سيارة حمراء. فهنا روت أخذت الأرتيكل من ديم فأصبحت روتم. Ich fahre mit rotem Auto. وبالنسبة لدي للجمع فدي بالداتيف المجرور تصبح دين. دين كمثال دي ليرا جيت mit den fleißigen Schülern ins Museum. Der Lehrer geht mit den fleißigen Schülern ins Museum. يعني الأستاذ يذهب مع الطلاب النشيطين إلى المتحف. وهنا قلنا fleißigen يعني fleißig معناها نشيط وهنا fleißigen لأنها صفة وبالجمع بالمجرور فنضيف إن. وأيضا قلنا شولان شولان ضفنا حرف إن على شولة يعني شولة هو الجمع يعني جمع طلاب وهنا أضفنا أيضا حرف إن لأن هذه قاعدة يعني في الداتيف إذا كان جمع فيجب أن نضيف حرف إن على الاسم أيضا إلا إذا جمعنا بحرف الإس أو إن يعني مثلا أوتو سيارة فجمع أوتو هو أوتوز فأوتوز تبقى أوتوز لا نضيف حرف إن يعني كمثال دي مايستن منشن fahren mit alten Autos. Die meisten Menschen fahren mit alten Autos. يعني معظم الناس يقودون سيارات قديمة. فهنا alt وهي الصفة معناها يعني قديم ضفنا لها en و autos بقيت autos يعني لا نضيف هنا حرف n. وأيضا الكلمات التي تجمع بحرف الإن يعني مثلا أوجه معناها عين والجمع هو أوجن فهنا لا نضيف حرف إن إضافي يعني كمثال Menschen mit blauen Augen sind sehr lichtempfindlich. Menschen mit blauen Augen sind sehr lichtempfindlich. يعني الناس ذو العيون الزرقاء حساسون جدا للضوء وهذا ما يقوله العلماء الأشخاص ذو العيون الزرقاء حساسون جدا للضوء فهنا blau معناها أزرق
وهي تعتبر صفة، هو لون، ولكن هنا تعتبر صفة. ضفنا لها حرف إن وأوجن، بقيت أوجن، يعني لا نضيف حرف إن إضافي. فهذه القاعدة، يعني نضيف للصفة إن ونضيف للاسم إن، وإذا كان الجمع بالإس أو الإن يعني لا نضيف إن. فهكذا نصرف الصفات بالداتيف المجرور. Seite Nummer 37. Meinungen. Yani Ara. A. Suchen Sie die Informationen in der Zeitungsmeldung und ergänzen Sie die Sätze. Yani سوف نبحث عن المعلومات في المقالة وسوف نكمل هذه الجمل. فالجملة الأولى هي شيما meint وثم فاصلة وDAS. فهنا دس ماذا تعني؟ فدس هنا تعني بأنه. فبأنه ماذا؟ فإذا بحثنا في النص فنجد هنا مكتوب Herr Schirmer meint, dass sie mit einem weißen Fahrrad unterwegs ist. يعني هو يعني أو كان يعني أو عنا أو يقول بأنها كانت على الطريق مع عجلة بيضاء، أو يعني كان معها عجلة أو دراجة هوائية بيضاء. فهذه هي القاعدة التي سوف نتعلمها الآن، متى نضع دس، وعندما نضع دس كيف تكون الجملة. فهذه الجملة تسمى Nebensatz. Nebensatz يعني جملة جانبية، وهنا نستعمل das. فعندما نستعمل das فيجب أن يكون الفعل آخر الجملة. فكما تشاهدون هذه الجملة التي قرأناها قبل قليل، Herr Schirmer meint, dass sie mit einem weißen Fahrrad unterwegs ist. وهنا ist هو الفعل، هذا هو الفعل من فعل sein، فجاء آخر الجملة. لنقرأ الجملة الثانية. Maries Freund sagt das، يعني صديق ماريا يقول بأن ماذا. ماذا يوجد بالنص لنرى؟ هنا Er hat gesagt, dass er sie auch seit einer Woche nicht gesehen hat. يعني وهو يقول بأنه لم يراها منذ أسبوع. وهنا hat جاء آخر الجملة وهو فعل مساعد من فعل haben. Nummer 3. Frau Schirmer berichtet, dass يعني فراو شيما تخبر أو تقول بأن ماذا. لنرى النص. فراو شيما berichtet, dass sie Marie mit ihrem neuen Freund letzten Sonntag in einem Café gesehen hat. فهي تقول بأنها رأت ماري مع صديقها الجديد يوم الأحد الماضي في القهوة. فهذه هي القاعدة في هذا الدرس، القاعدة الثانية عن das مع الجمل الجانبية Nebensatz. فدائما في الجمل الجانبية دائما دائما يكون الفعل في آخر الجملة، وإذا كان هناك فعل مساعد مثلا مثل فعل haben أو sein يأتي آخر الجملة، وإذا كان فعل
Modalverb, وهي عددها ستة أفعال وأخذنا عنها في دروس ماضية. أيضا Modalverb يأتي في نهاية الجملة، ويعني عندما يكون هناك فعل مساعد وفعل أساسي، فالفعل المساعد يأتي آخر الجملة والفعل الأساسي يأتي قبل الأخير، يعني قبل الفعل المساعد. هذه القاعدة وشرحنا عنها أيضا في دروس ماضية. لنعطي بعض الأمثلة على هذه القاعدة. مثلا ich weiß, comma, dass du Deutsch lernst. Ich weiß, dass du Deutsch lernst. يعني أنا أعرف بأنك تتعلم اللغة الألمانية. فطبعا دائما قبل das يجب أن نضع فاصلة، فهذه بداية الجملة الجانبية، وكما قلنا الفعل يأتي في آخر الجملة. أو ich weiß, dass du Deutsch lernen willst. Ich weiß, dass du Deutsch lernen willst. يعني أنا أعلم بأنك تريد أن تتعلم اللغة الألمانية. وهنا جاء مودال فيرب willst من مودال فيرب wollen، فجاء آخر الجملة طبعا مصرف حسب الضمير وهو du أنت، فنقول du willst، والفعل الرئيسي جاء قبل النهاية، يعني قبل فعل المدال، وجاء بصيغة المصدر lernen. يعني عندما يكون هناك فعل مساعد مثل haben مثلا أو sein أو مدال verb، فيأتي آخر الجملة الجانبية وقبله يأتي الفعل بصيغة المصدر ولا يغير. Ich möchte, dass du mitkommst. Ich möchte, dass du mitkommst. يعني أنا أود بأن تأتي معي. Ich verstehe, dass du eine Pause brauchst. Ich verstehe, dass du eine Pause brauchst. يعني أنا متفهم بأنك بحاجة إلى استراحة. هذه كانت الأمثلة على الجملة الجانبية Nebensatz mit das. والآن صفحة 38 Seite Nummer 38 Nummer 2 Wörterrätsel. Finden Sie die Wörter. Wie heißt das Lösungswort? يعني هنا يعتبر لغز كلمات، فكما تشاهدون يوجد هنا سبعة جمل، فهنا يجب أن نضع بالفراغات الكلمة المناسبة، وهذه الكلمات كما تشاهدون هنا في هذه المربعات، نضع الحروف في هذه المربعات، وفي النهاية سوف يكون هناك كلمة، الكلمة التي نبحث عنها تكون في المربعات المضللة. فما هي الكلمة المطلوبة؟ فالجملة الأولى Marianne und Günther haben drei Enkelkinder. Sie sind die وثم فراغ von Lukas. يعني Marianne وGünther هم ماذا يكونون بالنسبة للوكاس؟ فهم يكونون يعني الجد والجدة، وباللغة الألمانية نقول Großeltern. Großeltern. Nummer 2 Ein Mann und eine Frau heiraten. Das Fest heißt die يعني رجل وامرأة يتزوجون، والاحتفال يسمى ماذا يسمى؟ فيسمى Hochzeit. Hochzeit يعني احتفال الزواج أو العرس يسمى Hochzeit. فهنا نضع أيضا Hochzeit. Nummer 3 Jacqueline und ihr Ex-Mann leben nicht mehr zusammen. Sie sind يعني Jacqueline وزوجها القديم لا يعيشون سويا. فماذا نسمي هذا عندما ينفصل الزوجان؟ هنا geschieden. Geschieden يعني مطلقون.
فنضع geschieden. الرابعة هي محلولة هنا. Jacqueline kümmert sich jetzt allein um ihren Sohn Lukas. Sie ist alleinziehend. يعني هي تعتني بابنها لوحدها. فهي تسمى alleinziehend. يعني مربية لوحدها. Nummer 5. Karina und Jan sind Mann und Frau. Sie sind, يعني كارينا ويان هم رجل وامرأة، فماذا نسميهم؟ فهذه العلاقة نسميها يعني الزواج، فهم متزوجون فهيراتت، نقول زي زند فهيراتت، إنهم متزوجون. جاكلين هات كاينن بارتنر، يعني جاكلين لا يوجد عندها شريك. ماذا نسمي هذا؟ زي است سينجل. زي است سينجل يعني عزباء ولا يوجد عندها صديق أو شريك. Nummer 7. Günther ist 60 Jahre alt. Er hat im August, يعني Günther عمره 60 عاما وكان عنده في شهر آب. ماذا كان عنده؟ كان عنده Geburtstag. Geburtstag يعني عيد ميلاد. فما هي الكلمة المطلوبة؟ Lösungswort. فLösungswort يعني الكلمة المطلوبة هي Tochter. Tochter يعني ابنة. والآن السؤال الثالث. Frage Nummer 3. Über die Familie sprechen, lesen Sie und ergänzen Sie die passenden Antworten. فهنا سوف نتكلم عن العائلة ونقرأ ونضع الكلمات المناسبة في الفراغ المناسب. فيوجد عندنا هذه الكلمات للاختيار أو هذه الجمل. الجملة الأولى: يا mein Mann heißt David. نعم زوجي اسمه David. أو nein, ich lebe mit meiner Partnerin zusammen. لا, فأنا أعيش مع شريكتي. أو ja, ich habe zwei Söhne. نعم, أنا عندي ولدان. أو keine, ich bin Einzelkind. يعني لا يوجد, فأنا طفل وحيد. فما هي الجمل المناسبة في الفراغ المناسب؟ أول سؤال: Haben Sie Kinder? Haben Sie Kinder? لديك أطفال؟ فالجواب ماذا سيكون؟ Ja, ich habe zwei Söhne. Ja, ich habe zwei Söhne. Wie viele Geschwister hast du? Keine. Ich bin Einzelkind. يعني لا يوجد عندي أخوة فأنا الطفل الوحيد. Sind Sie verheiratet? هل أنت متزوج؟ Ja, mein Mann heißt David. نعم زوجي اسمه David. Wohnst du allein? هل تسكن لوحدك؟ Nein, ich lebe mit meiner Partnerin zusammen. هذا كان السؤال الثالث. Seite Nummer 39. Frage Nummer 6. Verwandte, يعني الأقرباء. Wer ist das? من هذا؟ Ergänzen Sie. يعني نريد أن نعرف من هو هذا القريب ونضع اسمه في الفراغ. Der Sohn von ihrer Tante. يعني ابن العمة أو الخالة. ماذا نسميه؟ هو ihr Cousin. Cousin. 2. Die Tochter von seinem Sohn, يعني ابنه, ماذا نسميها؟ هي seine Enkeltochter. Seine Enkeltochter, يعني حفيدته. Nummer 3.
Die Eltern von meinem Mann, يعني والدا زوجي, هم meine Schwiegereltern. Schwiegereltern. Nummer 4. Die Tochter von unserer Schwester, يعني ابنت أختنا, ماذا نسميها؟ Unsere Nichte. Nichte. يعني ابنت الأخت أو ابنت الأخ تسمى نichte. Seite Nummer 40. صفحة رقم 40. Frage Nummer 9. Über Fotos sprechen. Über Fotos sprechen. يعني سوف نتكلم عن الصور. A. Großmutter Gita stellt ihre Familie vor. Sehen Sie das Foto an. Welche Aussage ist richtig? Kreuzen Sie an. يعني الجدة اسمها جيتا, يعني تعرف بعائلتها, وسوف نرى الصورة. وثم هنا welche Aussage ist richtig, يعني يوجد هنا كما تشاهدون, يعني هذه الصورة, وهنا توجد جمل, ونريد أن نعرف أي هذه الجمل صحيحة. فهذه العائلة, هنا صوفية, لويزا, فريدا, مالتا, كايا, توستن, بيرغيت, فيليكس, باول, ونريد أن نعرف إن كانت هذه الجمل هنا صحيحة. أول جملة, rechts hinten sitzt meine Enkeltochter Sophie, daneben sitzt Luisa. يعني rechts hinten, يعني rechts معنى اليمين, hinten في الخلف يعني هنا. Sitzt meine Enkeltochter Sophie, يعني تجلس حفيدتي Sophie هنا. Daneben sitzt Luisa, وبجانبها تجلس لويزا. هل هذا صحيح؟ نعم صحيح. فهنا نضع يعني X. الجملة الثانية, meine Enkeltochter Kaya sitzt hinten links, يعني حفيدتي اسمها كايا تجلس في الخلف على اليسار. هل هذا صحيح؟ أين هي كايا؟ هذه هي, هذه كايا. أين تجلس؟ هي تجلس على اليسار ولكن في الأمام, يعني في الأمام وليس في الخلف, فهذا طبعا خطأ. توستن sitzt hinter seinem Sohn Malte. توستن, أين هو توستن؟ هذا هو توستن. هل هو يجلس خلف ابنه مالتا؟ أين هو مالتا؟ هذا مالتا. فهو لا يجلس خلف مالتا بل هو يجلس أمام مالتا, فهنا هذه خطأ. Meine Tochter Birgit sitzt vorne links, يعني ابنتي اسمها بيرغيت تجلس في الأمام على اليسار. أين هي بيرغيت؟ هذه بيرغيت. أين تجلس؟ هل تجلس في الأمام على اليسار؟ لا, إنها تجلس في الوسط, فلذلك يعني هذه خطأ, هذه الجملة خطأ. Seite Nummer 41. Possessiv Artikel im Dativ. Possessiv Artikel im Dativ. وقلنا ما هو Possessiv Artikel؟ هي ضمائر الملكية, وهنا تكون في الداتيف في المجرور. فهنا ب ergänzen Sie die Tabelle mit den Possessivartikeln im Dativ, يعني سوف نكمل هذا الجدول مع الضمائر الملكية في الداتيف. هنا singular معناها مفرد, ich, وهنا meinem,
هنا برودر يعني الأخ وإنكل كنت يعني الحفيد. فأقول ماينم إنكل كنت ماينم برودر، لأن برودر هو مذكر ويأخذ دير، والدير تصبح بالدتيف ديم، فنأخذ إي إم ونضعها خلف ماين فتصبح ماينم. ونفس الشيء هنا إنكل كنت، داس إنكل كنت يصبح ديم، لأن داس للمحايد يصبح ديم بالداتيف، فهنا نقول أيضا ماينم إنكل كنت. دي تانت هنا العمة وهي مؤنث، دي تصبح دي بالداتيف، فماين تصبح ماينا يعني ماينا تانت. دو أنت، داينم برودا وداينم إنكل كنت، وهنا داينا تانت. إير إس زاينم برودا زاينم إنكل كنت وزاينا تانت. زي هي، فنقول إيرم برودا وإيرم إنكل كنت، وهنا تصبح إيرا. في أنزارم برودا أنزارم إنكل كنت، وأنزارا أنزارا هنا أنزارا تانت. إيه هنا طبعا بلورال يعني الجمع، إيه أويرم برودا أويرم إنكل كنت، وأويرا تانت. زي هم وزي حضراتكم أو حضرتك. إيرم كنت إيرم برودا إيرم إنكل كنت وإيرا تانت. فهنا كما تشاهدون طبعا الإي عندما تكون صغيرة تكون هم لهم، وعندما تكون كبيرة تكون للاحترام. فهذا هو الفرق بين زي هم وزي للاحترام. زي للاحترام تكتب حرف الإي دائما كبير. وهنا للجمع أقول مثلا ماينن كندان أنزارن كندان ماينن تانتن ماينن كوزانس. نمرة 12 فوتوز تايجن يعني نوري صور. Lesen Sie den Dialog und ordnen Sie die Fotos den Dialogabschnitten zu. يعني يجب أن نقرأ هذه المحادثة وثم نرتب الصور حسب المحادثة. B. Ergänzen Sie die Possessivpronomen im Dativ. وهنا مطلوب أيضا أن نضع بالفراغات ضمائر الملكية في حالة الداتيف وهو المجرور. 1. Michael hat mir ein Fotobuch zum Geburtstag geschenkt mit Fotos von früher. Willst du sie sehen? يعني ميشائيل هداني ألبوم للصور في عيد ميلادي وفيه صور قديمة، هل تريدين مشاهدة هذه الصور؟ فالجواب يا ناتورليش، نعم بالطبع. في استاس، من هذا؟ بستودس مت وثم فراغ وإلتن، يعني هل هذا أنت مع، وهنا إلتن هم الوالدان، فيعني الوالدان هم جمع، فنقول دي إلتن. فدي إلتن تصبح بالداتيف دين إلتن دين. وهنا نريد ضمير الملكية
لي أنت دو في حالة داتيف. فطبعا في النومناتيف نقول deine Eltern deine، ولكن بالداتيف تصبح deinen deinen Eltern، يعني نضيف حرف الان على deine فتصبح deinen deinen Eltern، يعني bist du das mit deinen Eltern. Ja, das bin ich mit فراغ ثم Eltern und mit ثم فراغ kleinen Schwester. نعم هذا أنا مع، فهنا أنا يعني أتكلم وأقول مع والداي. فضمير الملكية لي أنا ich يعني أنا هو meine Eltern، وفي حالة الداتيف تصبح mit meinen Eltern meinen und mit، وثم أريد أن أقول يعني أختي الصغيرة، فأقول هنا mit meiner kleinen Schwester mit meiner، لأن Schwester هي مؤنث تأخذ دي، ودي في الداتيف تصبح der، فهنا meine Schwester تصبح meine، يعني أضفنا حرف R لأنها جاءت في الداتيف meine kleinen Schwester. فأين هي الصورة المناسبة؟ فالصورة المناسبة هي B هنا. Nummer 2. Du siehst süß aus. Und das Foto ist aus der Studentenzeit. يعني أنت تبدين جميلة أو حلوة. وهل هذه الصورة من أيام الدراسة الجامعية؟ فهنا الرد. Ja, genau. نعم بالضبط. Das sind Michael und ich mit. يعني هذا أنا مع ميخائيل ومع من؟ mit وثم فرويندن. فطبعا ميخائيل und ich نصبح wir، نحن wir. وضمير الملكية عندما نتحدث عن شيء للجمع أو شيء جمع فنقول unsere، يعني unsere Freunde في نومناتيف، ولكن هنا جاءت في الداتيف فنقول unseren Freunden. Okay. unseren Freunden. لماذا unseren؟ لأن Freunde هي جمع تأخذ دي، ودي تصبح بالداتيف den فأضفنا حرف N فأصبحت unseren Freunden. وهنا Freunde هو الجمع Freunde عادة، ولكن أضفنا حرف N لأن هناك قاعدة يجب أن نضع حرف N في نهاية الاسم في الجمع باستثناء الجمع مع حرف S، يعني إذا جمعنا بحرف الاس فلا نضع N، مثل مثلا autos فلا نضع حرف N، أو إذا كان الجمع ينتهي بحرف N مثلا مثل wohnungen يعني مساكن فلا نضع حرف N إضافي. فهنا نقول mit unseren Freunden. Wir waren richtige Hippies. ويعني نحن كنا هيبيز، وهم يعني كانت حركة شبابية في الستينات وفي السبعينات من القرن الماضي، ويعني كانت هي حركة تحررية ولكنها يعني انتهت. ميخائيل und ich sitzen in der Mitte. يعني ميخائيل وأنا نجلس في المنتصف. Rechts, das ist Thomas mit. يعني على اليمين إنه توماس مع، وثم كولن زوننبريلا. زوننبريلا طبعا نظارة شمسية، وهنا كول يعني إنه شيء على الموضة. ف زوننبريلا تأخذ دي طبعا.
ودي تصبح بالداتيف دير للمؤنث. وهنا نتحدث عن توماس، توماس هو إير، فإير فنقول زاين، وإذا كان مؤنث نقول زاينة، وبالداتيف نقول زاينة، يعني مت زاينة كولن زونن بريلا، يعني زاينة أضفنا حرف إر فأصبحت زاينة. فأين هي الصورة المناسبة؟ فهي هذه الصورة دي كما تشاهدون، هكذا كانوا الهيبيز في تلك الأوقات. نمرة 3 und das ist auch wieder Michael، يعني وهذا أيضا ميخائيل. فتقول يا das ist Michael vor وثم فراغ alten Schule، يعني نعم هذا ميخائيل، فور يعني أمام أو قبل، وهنا alten Schule، Schule يعني مدرسة، وهي مؤنث دي، فطبعا دي تصبح دي بالداتيف. وهنا نتحدث عن ميخائيل ونقول إير هو، seine Schule عادة نقول seine Schule يعني مدرسته، وهنا لأنها جاءت بالداتيف فنقول seine، لأن دي تصبح دي، فنقول vor seiner alten Schule. Er hatte ein Treffen mit، يعني كان عنده لقاء مع، ثم فراغ alten Schulfreunden، alten Schulfreunden يعني أصدقاء المدرسة القدم. وهنا طبعا Schulfreunde هم جمع، وقلنا الجمع هو يأخذ دي، ودي تصبح بالداتيف دين، فلذلك نقول هنا mit seinen alten Schulfreunden، mit seinen. فأين هي الصورة المناسبة؟ الصورة المناسبة هي A هنا أمام المدرسة، ميخائيل يقف أمام المدرسة. Und dieses Foto ist auch in der Schule، erkennst du sie؟ يعني وهذه الصورة أيضا في المدرسة، هل تعرفينها؟ فعن أي صورة تتحدث؟ فيجب أن نقرأ رقم 4 حتى نعرف أي صورة. فتقول هنا يا natürlich، نعم بالطبع. Das ist eure Tochter Mirja mit، يعني هذه ابنتكم ميريا مع، مع من؟ فراغ، وهنا فرويند يعني مع صديقها. فهنا نتحدث عن ميريا، وميريا هي زي، وزي يعني ضمير الملكية للزي هو إيا، ولأن هنا فرويند مذكر وفرويند يأخذ ديا، وديا تصبح بالداتيف ديم، فهنا يجب أن نقول مت إيرم، فهنا إيا أضفنا لها إم فأصبحت مت إيرم فرويند جيورج، يعني اسمه جيورج. Und wer ist die Frau daneben؟ ومن هذه المرأة بالجانب؟ Das ist Mirja mit وثم فراغ Lehrerin، يعني هذه ميريا مع، وهنا Lehrerin يعني معلمة، ومعلمة تأخذ دي، ودي تصبح بالداتيف دي، فهنا نقول mit ihrer Lehrerin، mit ihrer Lehrerin يعني مع معلمتها، فأضفنا ir لأنها مؤنث. Seite Nummer 42, Safha 42. Nummer 13, Einladungen. Einladungen, yani Dauert. A. Lesen Sie die Einladungen und die Wünsche. Ordnen Sie die Wünsche den Einladungen zu. يعني في البداية سوف نقرأ هذه الدعوات، يعني هذه عدة دعوات هنا كما تشاهدون لمناسبات مختلفة. وهنا A B
C و D يعني هي تمنيات، يعني عندما تأتينا دعوة فنجيب مثلا في هذه التمنيات. ففي البداية نقرأ الدعوات وثم نشاهد ما هي التمنيات المناسبة لهذه الدعوات. الدعوة الأولى: Hallo liebe Freundinnen und Freunde. يعني مرحبا صديقاتي وأصدقائي الأعزاء. Nächste Woche habe ich Geburtstag. الأسبوع القادم عندي عيد ميلاد. Wenn das kein Grund zum Feiern ist. يعني وإذا هذا لم يكن سبب للاحتفال. Ich lade euch zu meiner Geburtstagfeier am 26.08. ab 21 Uhr ein. يعني أنا أدعوكم لحفلة عيد ميلادي في يوم 26 من آب الساعة 9 مساء. Es gibt Getränke und einen DJ. يعني توجد مشروبات وأيضا دي جي يعني الموسيقى. Wir feiern im Theatercafé in der Wiesenstraße 53. يعني سوف نحتفل في قهوة المسرح في الشارع اسمه Wiesenstraße رقم 53. Ich freue mich auf euch. يعني أنا سعيد بكم. Eure Nadia. ويعني اسمها نادية. هذه الدعوة الأولى. الدعوة الثانية هنا: Liebe Maya, unser Haus ist endlich fertig. عزيزتي مايا، يعني بيتنا انتهى أخيرا، يعني انتهوا من بناء البيت. Am Sonntag feiern wir unseren Einzug mit Familie und Freunde. يعني يوم الأحد سوف يحتفلون هذا يعني الرحيل للبيت الجديد مع العائلة والأصدقاء. Ab 11 Uhr frühstücken wir bei uns in der Friedensallee 102. يعني ابتداء من الساعة 11 صباحا سوف يبدأون بالإفطار وهذا في شارع اسمه فريدنس أليه رقم 102. Wir freuen uns auf dich. Herzliche Grüße Franzi und Thomas. يعني نحن سعيدون بكم أو بك ويعني تحيات قلبية من فرانسي وتوماس. هذه الدعوة الثانية. الدعوة الثالثة: Einladung zu meiner Taufe. Einladung zu meiner Taufe. هنا يعني دعوة للمعمدانية، يعني هذه تعتبر يعني عادات في الديانة المسيحية، وهي يعني تغطيس الرأس بالماء أو رش الماء على الرأس، تسمى طوفة، والطفلة اسمها لينا. وهنا مكتوب Am Sonntag, den 8. Juni 2014 um 10 Uhr in der Peterskirche in Wien. يعني يوم الأحد في الثامن من الشهر السادس 2014 10 Uhr الساعة 10 والكنيسة اسمها بيترس كيرشة في فيينا. والدعوة الأخيرة هنا: في هايراتن، يعني سوف نتزوج. أندريا فيدلا und راينا زيدل مايا، يعني هذا اسم العريس والعروس. Am 23.10.2014 um 10 Uhr، يعني بتاريخ 23/10/2014 الساعة 10 صباحا. Im Standesamt München Ruberstraße Nummer 11، يعني في Standesamt وهو مكتب الزواج في ميونخ والشارع اسمه روبا شتراسة نمرة 11.
Wir bitten um Antwort bis zum 31.07.2014. يعني نرجو منكم الرد لغاية 31/7/2014، يعني حتى يعرفوا إن كانوا سوف يأتوا أو لا يأتوا، لأن هذه الأشياء بحاجة إلى ترتيب وتنسيق، ويجب معرفة كم عدد الأشخاص الذين سوف يأتون إلى مكتب الزواج. هذه كانت الدعوات، والآن سوف نقرأ التمنيات. هنا A herzlichen Glückwunsch. Wir wünschen dir eine tolle Party. يعني تهنئات قلبية، ونتمنى لك حفلة رائعة. فأي دعوة هي المناسبة؟ فهنا يوجد party, tolle party و herzlichen Glückwunsch. فالجواب الصحيح هنا هذه الدعوة، يعني عيد الميلاد. B Ich wünsche euch viele glückliche Jahre zusammen. Ich wünsche euch viele glückliche Jahre zusammen. يعني أتمنى لكم سنوات كثيرة، يعني مليئة بالسعادة والحظ وأنتم سوية. فيعني ما هي الدعوة المناسبة؟ يعني هنا نتمنى لأشخاص بأن يكونوا سوية، بأن يعيشوا سوية، وأن يكونوا محظوظين، وأن يعيشوا حياة سعيدة. ف ما هي الدعوة الصحيحة؟ فنعم، الدعوة الصحيحة هي هنا في هايراتن، يعني الزواج. C Alles Gute für eure Kleine. Alles Gute für eure Kleine. يعني بما معنى تمنيات كل الخير يعني للصغيرة. ويعني هنا أي دعوة كانت صحيحة فهي هذه الدعوة Einladung zu meiner Taufe. هنا لينا. D Danke für die Einladung. Viel Glück im neuen Haus. يعني شكرا على الدعوة، ونتمنى لكم حظ سعيد أو وفير في البيت الجديد. فأي دعوة هي الصحيحة؟ نعم، هذه هي الدعوة الصحيحة يعني للبيت الجديد. B Was schenken Sie zum Geburtstag؟ يعني ماذا تهدي حضرتك لعيد الميلاد؟ Zu Taufe للمعمدانية، Zum Einzug يعني للرحيل عندما يرحل شخص ما في بيت جديد، Zu Hochzeit للعرس. فشرايبن زي يعني اكتب، ماذا ممكن ان تهدي؟ فهنا وضع مثال: Ich schenke meinen Nachbarn zum Einzug Brot und Salz. Ich schenke meinen Nachbarn zum Einzug Brot und Salz. يعني انا اهدي جيراني عند الرحيل ملح وخبز. يعني هذه عادة عند الألمان بأن يهدوا خبز وملح، وطبعا هذه عادة يعني قديمة. ماذا ممكن أن نهدي هنا؟ أو تطاوفة، ماذا ممكن أن نهدي؟ Einzug Hochzeit، يعني ممكن أن نهدي مثلا ورود، مثلا Ich schenke Blumen، يعني ماذا ممكن أن تهدوا في هذه المناسبات؟ يعني هذا يعتبر واجب منزلي. Nummer 14 Einladungen schreiben. يعني مطلوب منكم كتابة دعوة. A Lesen Sie den Zettel. Markieren Sie weitere Sätze in den Einladungen in 13a und ergänzen Sie. فهنا يعني يجب علينا قراءة يعني الدعوات الماضية التي قرأناها قبل قليل، وطبعا هنا قراءة هذه الجمل التي تساعد على كتابة دعوة، وثم
يعني كتاب الدعوة. فأول شيء مكتوب هنا بجروسونغ يعني التحية. ممكن أن نقول ليبه فرويندة يعني أعزائي الأصدقاء إذا كانت يعني رسالة غير رسمية. وهنا زير جئاته أو زير جئاته، هنا ممكن أن نقول زير جئاته دامن أند هيرن يعني سيداتي وسادتي المكرمين، أو زير جئاته هير مولر مثلا، أو زير جئاته فراو مولر يعني سيدة مولر المحترمة. هكذا مثلا تبدأ الرسالة مثلا هنا بشكل عام ليبه فرويندة. وإذا كان مثلا صديق مثلا اسمه أحمد فنقول له ليبه أحمد، وإذا مثلا صديقة اسمها مثلا مارتا فنقول ليبه مارتا. ليبه أحمد، ليبه مارتا. ويعني هذه التحية. وثم أينلادون يعني الدعوة. ممكن أن نقول ich lade dich يعني أنا أدعوك، أو ich lade euch أنا أدعوكم zu meinem Geburtstag يعني لعيد ميلادي، أو zu meiner Party يعني لحفلتي. وثم ein. وثم wir feiern am يعني نحتفل am، فيجب أن نعطي هنا اليوم مثلا am nächsten Sonntag um 18 Uhr im Stadtcafé يعني قهوة المدينة. Ich freue mich auf dich أو auf euch يعني سعيد بك أو بكم إذا قدمتم. وثم فأبشيدونك وهو يعني كتابة الوداع في الرسالة. فإذا كانت رسمية نقول mit freundlichen Grüßen. mit freundlichen Grüßen يعني تحيات ودية لطيفة، أو viele Grüße إذا كانوا أصدقاء نقول viele Grüße أو liebe Grüße. فهكذا يعني نبدأ هنا بجروسونغ. أقول مثلا liebe أحمد ich lade dich zu meinem Geburtstag ein. أنا أدعوك لعيد ميلادي. وثم wir feiern am nächsten Sonntag um 18 Uhr im Café. يعني سوف نحتفل يوم الأحد القادم الساعة 6 مساء في القهوة. Ich freue mich auf dich. يعني أنا مسرور بك أو سعيد بك. وثم ليبه جروسه والاسم تحت مثلا فراس. ليبه جروسه فراس اسمي. هكذا يعني ممكن أن تكون دعوة قصيرة. طبعا ممكن أن تكون أطول الدعوة، ولكن يعني هكذا تكون الدعوة. فمطلوب منكم أيضا كتابة الدعوة بالإضافة إلى جمل أخرى، يعني يجب أن تضيفوا أيضا جمل أخرى على هذه الرسالة، ولكن كرسالة يعني فهذه كافية. فهو طبعا مطلوب هنا بي مطلوب schreiben Sie auch eine Einladung. Seite Nummer 44 صفحة 44 Nummer 19. Katze vermisst يعني قطة مفقودة. Lesen Sie den Aushang und ergänzen Sie die Adjektivendungen. يعني يجب أن نقرأ هذا الإعلان ونكمل بالفراغات نهاية الصفات. فمست مفقود. Wer hat Lucy gesehen? Wer hat Lucy gesehen? من رأى لوسي؟ Wir suchen unsere Katze Lucy. يعني نحن نبحث عن قطتنا لوسي. Lucy ist noch jung. وثم فراغ. Sie ist erst ein Jahr alt. وإنها عمرها يعني سنة. فماذا نضع هنا بالفراغ؟ Jung معناه يعني صغير أو شاب.
وهنا ماذا نضع بالفراغ؟ Lucy ist noch jung. فهنا لا نضع بالفراغ شيء. لماذا؟ لأن الصفة هنا لم يسبقها article يعني أداة تعريف، فلذلك لا نضع نهاية يعني لا نضيف نهاية على الصفة. young تبقى young، يعني Lucy ist noch jung، ما زالت صغيرة أو شابة. مثلا لو مثلا نريد أن نتحدث عن امرأة نقول مثلا ماري اس نوخ يونغ، ماري اس نوخ يونغ تبقى يونغ، أو مثلا ميخائيل اس نوخ يونغ تبقى يونغ، لا نضيف شيء. أو مثلا إيش بن نوخ يونغ، أنا ما زلت شاب، أو دو بس نوخ يونغ، وكالتالي. لو كانت الجملة هكذا مثلا لوسي اس نوخ اينا يونغ كاتسا، لوسي اس نوخ اينا يونغ كاتسا، يعني اذا اضفنا هنا اينا وهو يعني اداة تعريف للنكرة فيجب ان نضيف هنا حرف اي بعد يونغ، فنقول اينا يونغ كاتسا، ولكن هنا لا نضيف شيء. يعني في الأمثلة القادمة سوف تكون الأمور أوضح. Lucy ist eine groß فراغ شمال فراغ Katze mit einer schwarz وثم Nase. يعني Lucy يعني كبيرة، groß كبيرة، شمال يعني نحيفة، وschwarz هنا أسود، ونازة يعني الأنف، يعني الأنف أسود، ويعني هي كبيرة كبيرة ولكنها ضعيفة يعني أو نحيفة، ولون أنفها أسود. فهنا نقول لوسي است اين غروسة، لأنها دي كاتسة مؤنث، فنقول اس اين غروسة، وثم شمالة ايضا نضع اي كاتسة مت اين، وهنا شفاتس ونازة، نازة الانف مؤنث يعني ياخذ دي. وهذه الجملة جاءت بالداتيف لانه يوجد هنا مت مع وهو حرف جر، طبعا يعني يجب ان يكون الاسم بعد مت دائما مجرور، فكيف تكون هنا الجملة مجرورة؟ فيجب أن نجر هذا الاسم وهو الأنف، نازة دي نازة، دي نازة تصبح بالداتيف ديا نازة ديا. وهنا يوجد أداة التعريف للنكرة عادة أين، نومناتيف أين غير مصرف، وعندما تكون مصرفة فيجب أن نضع هنا حرف R على أين لأنها بالداتيف، وثم هنا الصفة، هنا يجب أن نضع للصفة حرف AN يعني تصبح شفارتسن نازة، مت أين شفارتسن نازة، لأن هذه القاعدة إذا كانت الصفة لشيء مؤنث فيجب أن نضع للصفة حرف AN دائما، بالداتيف مؤنث نضع حرف AN. ونكمل أينم غراو وثم فراغ وفل und mit einem schwarz فراغ ركن. فل يعني هو شعر الحيوان الذي يغطي جسم الحيوان، وفل يأخذ دس، ودس تصبح بالداتيف ديم، فلذلك قلنا أينم وثم غراو. هنا أيضا القاعدة تبقى كما هي، إذا كان محايد وبالداتيف
فالصفة يجب أن تأخذ حرف an دائما. يعني بشكل عام القاعدة تقول دائما بالداتيف المؤنث والمذكر والمحايد والجمع، فيجب أن نضيف للصفة حرف an دائما دائما بدون حالة استثناء. فهنا نقول einem grauen، يعني نضيف an einem grauen Fell und mit einem schwarz. هنا ركن يأخذ der ركن الظهر، وماذا تصبح هنا؟ تصبح schwarzen ركن mit einem، وهنا قلنا einem لأن ركن der، وder بالداتيف تصبح dem، فلذلك نضيف على ein نضيف am فتصبح einem، وثم schwarzen ركن يعني نضيف حرف an. Sie hat weiß وثم فراغ Pfoten und grün فراغ Augen. هنا يعني عندها أبيض، ما هو الأبيض؟ Pfoten وهي اليدان Pfoten، و grün هنا Augen، Augen العيون. فبفوتن هو جمع، هنا الجمع هو دي دائما دي، وهنا لا يوجد ارتكل، فعندما لا يكون هناك ارتكل يعني أداة التعريف فيجب أن تأخذ الصفة أداة التعريف. وهنا أداة التعريف هي دي دي Pfoten، فنقول هنا sie hat weiße Pfoten weiße. لماذا قلنا هنا weiße Pfoten؟ قلنا weiße Pfoten لأن هذه الجملة هي أكوزاتيف. sie hat weiße Pfoten أكوزاتيف يعني المنصوب أو المفعول به، ودي بالجمع تبقى دي بالأكوزاتيف لا تتغير، فلذلك نقول هنا sie hat weiße يعني نضيف فقط حرف A sie hat weiße Pfoten und grüne Augen und grüne Augen grüne Augen. هنا أضفنا أيضا حرف A لأنها أيضا بالأكوزاتيف، وأوغن هو جمع ودي تبقى دي بالأكوزاتيف. و bitte meldet euch Familie Heppert Telefon 0511 44 628. يعني الرجاء أن تخبرونا أو تعلمونا، وهذا الرقم واسم العائلة. إن شاء الله في الدرس القادم سوف نكمل بالدرس الثالث، فيعني الذي عنده كتاب من الأفضل أن يحضر الدرس. في أمان الله.